Bi duruşma jin kulîlka buhara çandêye desteya çandêya Herêma Cizîrê heftemîn festîvala wêje û hunera jinê li navenda Mihemed Şêxo ya çandhunerê li bajarê Qamiş li Rojavayê Kurdistanê saz kir. Hejmarek jin ji hemû pêkhateyên Bakur û Rojhilatê Sûriyê di vê festîvalê de beşdar bûn. شخوك تحمو قضاء تخو يعني كرن جني إثباتا خوكرية أم جوك قضاء چانده مخواست بقول درفت و إمكانيات خواه أم كاربن واجنا هم پیش بخینن. موزیک، هلبست، تابلوین هنری، کارین دستی و گلک هنرین دن ین کلپوری و فلکلوری ین جنین جه همو باجار و نافچین باکور روجهلات سوریه دوی فستیواله دا هاتن پیشکش کرن. 3 نساء عم نشتغل. ام سه جن بکار دستان بشدار بونه. آرمانجا ما سپاندنا هبونا جنیه. جن برهمداره خودی فکریه. ام کار خو نشانه خلقی ددن. کار ما درکتیه در وی نافچین باکور و روجهلات سوریه. کار ما کلپوریه. لداویه ده همو بشدار هاتن خلات کرن. هر وها خلاتن دراوی بسر 15 بشدارن کد بشن ویجه و هنر ده بسر کتنه هاتن بلاف کرن. محمد ابراهیم روداو